نه‌یه خاصدیر؟ فقط بیر دنه آنا دیلینه خاصدیر. بیر دنه اورمو گؤلون قورباغینا. هه، او 40 میلیون تورک اؤز دیلینده درس اوخومور. آذربایجان بار اولسون!